ماشاءاللہ سئیں، اڄ جمعے دی ݙیہاڑ ہے، شیخ رفیق دھوڑ کوٹ دے رہݨ والا ساکوں شوق کروائسی، لیلا پالی کھڑا بالکل اپݨے ٻکریاں واسطے۔ اساں اڄ ایندے کول شوق کیتی ویندے سے، جئیں بھرا کوں پسند آسی، اے شوق کروا ݙیسوں۔ ٻچہ بڑا شوق والا ہے، چٹے تل دے وچ، منہ دا بند، اکھاں وائٹ۔ تقریباً اے ہے کوئی 7 توں 8 مہینے دا۔ ایندا جسم ٻہوں پیارا ہے تے ٻچہ وی شوق والا ہے تے پیسے وی شوق والا ہے۔ جتنا ٻکرے رکھی کھڑے ہن، ہر ہک دا اپݨا حسن ہوندے، ایندا حسن ٻہوں وکھرا ہے۔ بالکل بریکی دے وچ، ٻچہ بڑا شوق والا۔ اے ٻکریاں وی ݙکھویندے تے اونجا، تے شیخ رفیق وی ݙکھویندے، ہوندے واڑے دے وچ کھڑے تے ساکوں شوق کروایا تے اوندی مہربانی ہے، ٻچہ بڑا شوق والا۔ جئیں بھرا کوں پسند آسی سیل کر ݙیسوں۔ اور ساݙا دوست ہے احمد پور دا بھرا ہے، اونکوں شوق کرویسوں، اونکوں وی ݙکھویندے ہیں، باقی وی جینکوں پسند آسی سیل کر ݙیسوں۔ اے سئیں شیخ رفیق وی ٻیٹھے، انہاں شوق کھڑے، بھراویں ݙکھیندے پئے تے۔ اتھوں ٻچہ تے انہاں سے اللہ تعالیٰ سب پھٹی کرواوے، ٻچہ بڑا شوق والا۔ اے شوق وی ݙکھیندے پئے تے، پٹھاں ٻیٹھے۔